إلى ولاية وهران، أين دعا سكان عين الترك في وقفة احتجاجية نظمت للحفاظ على مكانة وسمعة المدينة. الوقفة كانت بساحة فندق شمس. في خلفها حقائق مثيرة لمافيا تلاعب بطالبات قدمن من مختلف مناطق الوطن ليقعن فريسة بين أيدي تجار الحرام. استبدلوا دفاتر العلم التي تحملها الطالبات نهارا. تاع الجزائر نحرق الراسه تاع والديها الكلب، ندي nationalité تاع الهنوده ولا nationalité تاع l'Algérie. الهنوده راهم خير منا الهنوده. Grave, c'est grave. بهدلتونا. C'est grave. Aujourd'hui, vous les comblez. انا نهضر معاك يا سي ال maire، اسمع سي، اسمعني وش نهضر معاك. اليوم ديرها، sinon نوقفك. تخدم خدمتك تواطى هذه تقدي عندها au moins عندها 10 ايام اللي بدات ولا. Les filles, c'est ça aussi au bled. Ça, c'est quand t'as pas d'eau dans ta citerne. Le monsieur, il te remplit ta citerne. Je sais pas si ça coûte 1000 ou 1500 dinars. Celles qui l'ont déjà fait me